مرحبا جوارين وتشاوانين ان شاء الله باش بين ايرو امي كبيني تشيكن مقادير ما دقدح هوركي كبي اسمر باجانك صور وكنت بينن من مبشري خصية وبيبازك شمهور كريه دل بسير دكرتشي يسو طرش دكرتشي محمرة آتوش سيليك كروجك بقدونس دكرتشي بيت أفداني خوي وكرتشيك بيت أفداني كمون ربع قدح زيت زيتونة نيف قدح دبس الرمان قدحك آب مي بردن سري صوتا وابجي تشنقط عبوز هنا امي بابن سر بوكيخوا ومي وقتين متبدن جبرقم آوي برنادن سر انا مبوكيخوا بردات هاوي ازي بيشي يصوتا خوا ازي آوي بردن سر دبيشل وي صوتا من زلو زوا برنادن سر ازي ديني زيدا ازي بيشي بعدان خوي صور بردن سر يبازو سير وزي انا تبدن انا بشتيم قش تبدا زي انا يصودا خوجا بردن سر زي انا محمرة جيتيك مسردة وزي تقريبا 10 دقائق زي تعبد باش تبدا جزي انا ضغط عبوز بابي جمنا وزي قش تبدن اما اوي ناك النابده امي بوزي وقتي قام تبدن برا هدي ببوزي نرم به حرجاري ودي زوابو بوزا وتيتنما ضغط عبوز بابي جمنا حطا قو كباوة خبردو بقره باهور كم بلش خواهدو دقرأ أمني ساعة شي بويا استبدده أزي أنا جا خويا خوا وكمونا خدي كمي زي أنا زيتي جا بردن سر ودبس الرمان انا ولا حاضر بو جزي انا بقدوني سي خبر بنسر انا ولو كبنيه محاضر بو ازيتك مسيني كزيلو بقى بعمل كبنيه كرسيني كده وان شاء الله ويرو اصفا مع عجبان دو بخاطري